السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تو منی محترم واجہ، منی موضوع ہما فتنہ بارہ من گپ جنگ آیاں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ آ فتنہ چو سمجھنا تہاریں شفا کایاں کہ صحبہ مردم مومنیں، بیگاہ کافریں، بیگاہ مومنیں، صحبہ کافریں، وتی دینا بہا کاں پہ یک ٹکرے دنیا ءِ، یعنی سمجھنا واسطہ۔ تو منی واجہ محترم، مسلمان ہما ہیں کہ آ وتی آخرت ءِ کامیابی فکرائیں۔ اور یہ مسلمان قلیل من عبادی الشکور، اور یقیناً اللہ خالصیں بندہ قلیلاں، سک کماں۔ اور دنیا مرچی باندا اکثر توکا آن سرا مذاق بی، آن سرا مسکرا بی، آن سرا کندم بر، بلے تو بے حال مبو۔ یک روچے کئے کہ تو ہما دانشورانی سرا کندے کہ آہاں دنیا تی سرا کندے کہ تو فردے، آہاں دنیا سرا ترا الزام جک تو غلامی ہے، تو پسماندہ ذہن مردمی ہے، تو ترقی، حالانکہ ترقی توکا تو رکاوٹ نہ ہے۔ تو ترقی لوٹے، ترقی ہمشنک ترقی بکن، اللہ ءِ نعمتاں وت سرا استعمال بکن، آہاں در بکن، بلے اشی معنی اے نہ کہ مردما بکش، اشی معنی اے نہ کہ بے فردہ ببو، اشی معنی اے نہ کہ فحاشی اور یانی بکن، اشی معنی نہ کہ تو خدائے نظام بفروشے، مردین و جنین و ہر کس وتی وڑا نہ، اللہ ہر کسا یک مقام داتا، ہر کسا یک ذمہ داری داتا، استاد ذمہ داری درس تدریس ہیں۔ فوجی ءِ ذمہ داری جنگ ایں، پولیس ءِ ذمہ داری ہما سمجھے نا، ہما دگہ اندرونی معاملاتانی کور کنگ ایں گوں، مہندس ءِ ذمہ داری آ سمجھے نا نقشہ و ہما دگہ چیزانی ایں، پائلٹ ذمہ داری جہازان چلانگی ایں، بلدیات ذمہ داری بلدیاتی امورانی، ہر کسا تئی حکومت ءَ ترا ذمہ داری داتا، اللہ ہر کسا جنین ذمہ داری دگراں، مردین ذمہ داری دگراں، جنین تعلیم وانگ انداز دگرے، مردین تعلیم وانگ انداز دگرے، مردین کجام تعلیم بوانی، جنین کجام تعلیم بوانی، طریقہ وانگ چونے، اے اللہ معین کتنا۔ یکی گوشی نہ جنا، ما اے چیزاں نہ مننا، تو آئی نہ منی، اور نہ من اگر صورت، ونصلیہ جہنم، آ جہنم رو۔ سمجھے نا؟ اللہ کرا دیر نہیں، اللہ تعالیٰ فرمانی اگر ما اشان جلدی بگراں تو منی، سمجھے نا، اے زمین سربرا مردم پشت نہ، بلے ما اشانا اشتہ یک روچیا کہ آ روچ، سمجھے نا، تو اللہ نبی فرمائیں فتنہ ہمیں اندازہ کائیں۔ قومیت سرا مرچی ما گندگائیں۔ ہر آ جنگے کہ آ غیر اسلامی جنگے، قومیت سرا بوگائیں، لسانیت سرا بوگائیں، زمین واسطہ مردم گوشی وجہ من ترا کوشرائنا، من وتی زبان واسطہ، وتی قومیت واسطہ، سمجھے نا؟ اے درست ہما جنگاں کہ اللہ تعالیٰ فرمان، الذین آمنوا یقاتلون فی سبیل اللہ والذین کفروا یقاتلون فی سبیل الطاغوت۔ آہاں کہ ایمان آورتا، آ اگر جنگے کناں تو اللہ دین واسطہ، اللہ توحید سربلندی واسطہ۔ آہاں کہ کفر کناں یا کہ اللہ حکم نہ مننا، آ طواغیت راہ وترا کوشرائنا۔ یعنی فتنہ توکا مبتلا باں، مال و دولت واسطہ وترا کشاں، عہدہ و منصب واسطہ یا جنگ کناں تو ترا کشاں، زمین سرور، حالانکہ زمین اللہ ہے گئے، اللہ ترا زمین جوڑ کر داتا کہ زمین سرا منی بندگی باتا بکا، منی حکمانی مطابقا برو۔ اے نہ کہ زمین سرا تو وتی مرضی نظام کارے، اگر وتی مرضی نظام کارے، آ زمین سرا اللہ عذاب کایاں۔ آ زمین ہو ترا بددعائی کاں۔ آ زمین انتظار انت تو کدین کائے منی توکا کہ من ترا فرنچاں، اللہ حکما گوں ترا جست کناں کہ تو منی سرزمین سربرا منی خالق پرچہ خلاف ورزی کتا۔ ہر آ فتنہ، ہر آ جنگ کہ آ غیر اسلام سرا بوگائیں گوں، سمجھے نا، آ فتنہ، آ فتنہ۔ سمجھے نا، ادا فتنہ چہ مراد قتل و غارت گری۔ اللہ نے فرمایا، آ فتنہ ان توکا وقتی قومیت جنگ کایاں، لسانیت جنگ کایاں، زبان و علاقائی و مال و دولت جنگ کایاں، گڑا ادا سمجھے نا، آ کہ سمجھے نا، اوشتاتا، آ چہ سمجھے نا روکا بہتریں، آ کہ نشتا چہ اوشتوکینا بہتریں، آ کہ سمجھے نا وفتا چہ نندوکیگا بہتریں، یعنی آ کہ ترا چشاں بچاری نی، چی فتنہ چہ ترا بچاری نی۔ نہ اشاں گوں جانی تعاون کن، نہ گوں اشاں مالی تعاون کن، نہ اشاں گوں اخلاقی تعاون کن، نہ اشاں تعریف کن، نہ ترا بچاری نی، خاموشی اختیار کن۔ سمجھے نا، اگر حقا گوش کت نہ کن تو واضح کت نہ کن، بلے خاموشی اختیار کن، ترا بچانی آ خیر توکائیں۔ اگر یکی ملوث بو، گڑا آ بزاں فتنہ توکا شماریں گوں۔ تو اے فتنہ مرچی ما گندگائیں۔ قتل و غارت گری ہمے اندازہ عام ایں، ہمے اندازہ عام ایں۔ قاتل نزاں من پرچہ جنگ بوتاں، من پرچہ سمجھے نا کشت، مقتول نزاں من پرچہ جنگ بوتاں۔ اللہ نبی فرمائیں، دوئیں جہنم آیاں۔ پرچہ دوئیں مسلحاں، مسلماناں، دوئیں کلمہ گواں و ترا مسلمان گوشاں، بلے ہر یکی دومی جنگ واسطہ مسلح ایں۔ دف کپتاں، یکی پیش کپت کشتے، دومی کہ زہمی بو یا تت، بلے آ ہم مجرم انگو۔ اللہ نے فرمائیں، دوئیں اگر آ پیش کپتیں، شی جت، اے پیش کپت، آئی جت، ضرور یکی پیش کپی، بلے دوئینانی ارادہ یکی دومی جنگ ہے، قاتل و مقتول دوئیں جہنم آیا۔ اے محمد صلی اللہ علیہ وسلم فرمانے۔ تو منی واجہ محترماں، اے فتنہ آں کہ اتکگاں مرچی مارا شما رستگاں، تو ہنونی دورا ما شما انتہائی محتاط ببیں، قرآن و حدیث بوانیں و گوش بداریں، اہل علم رابطہ بکنیں۔ سمجھے نا؟ حدیثانی معنی مفہوم ہرکا وت معنی مکنیں، وت مفسر مبیں۔ سمجھے نا؟ اہل علم جست بکنے۔ ہنچیں باز اہل علم ہا علمی اعتبارا، بلے آہانی برے برے فہم غلط توکا روستیں۔ سمجھے نا؟ تو مارا ادا صحابہ کرامانی طرفا رجوع کنگی ہیں، باریں اصحاب رسول اللہ فتویٰ اے مسئلہ سرا چون ہیں۔ ائمہ کرامانی، تابعینانی، تبع تابعینانی، پرچہ کہ آہانا، آ ہما دور ہیں کہ اللہ نبی فرمائے، "خیر الناس قرنی"، مسلمانانی توکا بہترین و شترین مردم، مسلمان توکا آ منی زمانگ صحابہ کرام، ثم الذین یلونہم، پدا ہما مردم کہ آ صحابہ چہ بعد کایاں، تابعین، ثم الذین یلونہم، پدا ہما چہ تابعین بعد تبع تابعین۔ چود آدم اللہ نبی صلی اللہ علیہ وسلم خاموش، پرچہ چودا نو فتنہ کایاں۔ ہر آ مردم کہ اصحاب رسول اللہ ہمیں سئیں قرونانی تابعداری کاں، ہمشانی مطابق رو اور علم دین و مفہوم چمودا چہ زوری، آ انشاءاللہ گمراہ نبی۔ او آ دگہ کہ مرچی سمجھے نا، ہمیں ٹی وی انکار و اے دگر و آ دگرانی فتویٰ وغیرہ سر ہنچو گوش داری تو اور چما نز کنت روت گوں، گڑا آ ضرور جاگہے جاگہے گمراہ بیت و روتیں گوں۔ تو منی واجہ محترم، سمجھے نا، مارا قرآن و سنت سرا عمل کنگی ہیں، اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فہم مطابقہ اے موجودہ فتنہ کہ ما شما گندگا ہیں۔ سمجھے نا، ہنو ہما اندازہ فتنہ کہ رستگاں کہ مردماں نماز وانگ ٹیم نے۔ دگہ حدیثے ہستیں، اللہ نبی فرمائیں، سمجھے نا، "بادروا بالاعمال سبعا"، چہ ہفت چیزے آئے گا، چہ پیسر نیک صالح عمل طرفا جلدی بکن کہ اگر آ اعمال بیایاں تو آ عملان توکا تو سمجھتے نا ہچ قسمہ چے کت نہ کنے، عبادت بندی کت نہ کنے۔ آ چیئے کہ کجام ہے، سمجھے نا؟ چاہ چے کہ ہمشیں کہ تو سمجھے نا وقتی فقیر بے، یعنی تئی حاجت، تئی اخراجات ہمیں اندازہ چے زیادہ باں کہ تو نزانے من چہ وتی لوگا چون بنداں، من وتی سمجھے نا گاڑیا چون بزوراں، من وتی چکا چون تربیت بدیاں، من چکا چون بوانیناں، ہمیں وڑا حالات کایاں، سمجھے نا؟ تو نو ہما وتی فقر سمجھے نا ترسا وغیرہ تو ہمیں اندازہ مشغول بے کہ نو ترا نماز وانگ ہم ٹیم نے جماعت ہے، ترا قرآن وانگ ہم ٹیم نے، ترا روچگ دارگ ٹیم نے، تو مصروف ہے، تئی سمجھے نا ٹیم بھی رسید رکات وانے نوانے چون جل جلدا نے تو ہمیں فتنہ توکا ہنچو پستے کہ ترا نو ہچ ٹیم نے۔ بلے آ مردم فضل مومنے، فضل عبادت گزارے کہ عبادت محبت آئی دل توکا نشتا، سمجھے نا، آ وقتی مؤذن آواز اشکن اللہ اکبر، تمام وتی کارا ملتوی کن، کن نو ٹیم اللہ دربارہ حاضری ہیں، چی اللہ کس مستر نہ ہیں، اللہ اکبر۔ اللہ چی درستا مستر ہیں، چی تئی کارا، چی تئی نوکریا، چی تئی دنیاوی تمام لینا چی اللہ مستر ہیں۔ اللہ ترا گوشگان جلدی بیا کامیابی طرفا اور اے کامیابی یل داتا، آ عارضی کامیابی دنبا تو کفتگے، ترا ٹیم نیک تو اے کامیابی بیائے تو بزن تباہ ہے۔ سمجھے نا؟ دیمتر اللہ تعالی نبی فرمائیں، او غنی مطغیا، یا تو ہنچو نو سیر و سرفراز بوتے، نو ہما سیری ہم ترا بھائی بات بندگی نیلی۔ مال و دولتانی حساب، مرچی ما گندے ہر دیوان توکا بحث ہمشیں، وجہ فلانی تنہا انچکیں، فلانی ای نوکی رسد، فلانی یا یکی اچھیں گپی نیک بارے مرچی میں چکاں کہ قرآن ونتا، ما نماز با جماعت ونتا نہ ونتا، دیگہ پیغمبر حدیثی ترجمہ بیان گوش بداریں، گپی بجنیں، دینی ہیچ ہر دیوان مجلسا تو گندے ہمیں بحث مباحثہ تو کہ مردم مبتلا ہیں، بانگ بو، بے حال بو، نماز شوت، ہما گپان توکا۔ اے فتنہ توکا تو مبتلا ہے، سمجھے نا؟ یا ہنچو تو سیر ہے، نو اسراف تئی نزدیکا ہچے نہیں، تبذیر تئی نزدیکا ہچے نہیں، چکان تو ہرچی دل لوٹی، سمجھے نا؟ پروشان، دور دیاں، ہرچی کنا، وجہ چکان ہچ مگوش، تربیت ضرورت نہیں، وجہ چکان ذہن ہر، ہنو ہنچے دور یتکا، فتنہ ان دور ہے، وجہ ہچ مگوش، آئیے تو ہرچی، اڑے چک نگرانی لوٹی، چک تربیت لوٹی، اللہ تعالی پیغمبر حدیثیں، نماز بوانے 7 سال، نماز 10 سال نہ، گڑا بجنی نماز بوانے، تربیت بدے نماز بوانے، آئی لباس صحیح لباس بکن، سمجھے نا؟ آئی پیغمبر سنتاں بگش گوں، حلال و حرام فرق آئی بگش گوں، جائز و ناجائز آئی تربیت بکن، باندے جہنم مرو۔ بلے تئی کرا ایوڑے ہچ، سمجھے نا، ثبوت ہی نہیں، ہچ قسم فکر ترا نیستیں۔ اللہ تعالی نے فرمایا، او مرضا۔